سال 2022 ءِ درگت ءَ شاتکامی کنگ بوتگ۔ نیو ایئر نائٹ ءَ پاکستان ءَ ہوار دنیا ءِ بازیں ملک ءَ آتش بازی کنگ بوتگ۔ دنیا ءِ گیشتریں تیاب دپی دمگاں جوانیں ندارگ گندگ بوتگ۔ سرکار ءَ مہلوک ءَ نوکیں سال ءِ گران بہائی ءِ نوکیں ٹیکی داتگ۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ 4 کلدار 15 پیسہ گیشی کنگ بوتگ۔ ہزانگ ءِ وزارت ءِ رد ءَ پیٹرول ءِ نہاد ءَ 4 کلدار گیشی کنگ بوتگ۔ پیٹرول ءِ نوکیں نہاد 144 کلدار 82 پیسہ یک لیٹرے مقرر۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان ءَ پیٹرول ءِ نہاد ءَ گیشی کتگ ءُ مہلوک ءَ نوکیں سال ءِ ٹیکی داتگ۔ عمران خان ءَ مزنیں دعوی کتگ کہ 2021 ءَ وشحالی ءِ سال بیت، بلے درست دروگ بوتگ اَنت ءُ بنجاہی سرکار پیٹرول ءِ نہاد ءَ میان استمانی منڈی ءِ حساب ءَ بکا۔ مسلم لیگ نون ءِ سروک شہباز شریف ءَ گوشتگ کہ پیٹرول بمب ءِ دور دئیگ ءَ گہتر ہمیش اِنت کہ عمران نیازی ءَ دست کشی بہ داتیں۔ سرکار ءَ مہلوک ءَ نوکیں سال ءِ شاتکامی ہم سگت نہ کتگ۔ ملک ءَ چہ معاشی تباہی رکینگ ءِ واستہ اے سرکار ءِ روگ المی اِنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار ءُ اپوزیشن گچین کاری، معیشت، سیاسی ءُ آمید گسی اصلاحات ءِ سرا گپ نہ کناں۔ پاکستان یک مزنیں ملکے، پارلیمنٹ ءِ تہا جنگ ءُ چوپ ءِ سوب ءَ لس مہلوک ءِ نگاہ ءَ سیاستدانی شرپ کم بیت۔ کراچی ءَ نوکیں سال ءِ درگت ءَ تیرگواری ءِ جتائیں ویل ءَ 19 مردم ٹپی۔ تیرگواری ءِ ویل ءَ کورنگی، لانڈی، لیاقت آباد، گلستان جوہر، نارتھ ناظم آباد، عزیز آباد، پرانا گولی مار ءُ درخشاں پیش اتکگ۔ نوکیں سال ءِ وشی ءَ جتا جتائیں دمگاں آتش بازی ءِ نیام ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءِ سر ءَ ایراد گرگ ءِ سر ءَ مسلم لیگ نون ءِ راہشون ءُ مریم نواز ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ توہین عدالت ءِ نوٹس خارج کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ نبشتہی فیصلہ شنگ کتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ شش دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28933 سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,95,933 مردم اثرمند بوتگ اَنت۔ کوئٹہ، زیارت، قلعہ سیف اللہ ءَ ہوار بلوچستان ءِ جتا جتائیں دمگاں ہور ءُ برف باری، موسم وش ءُ دلکش، سارتی ءِ زور گیش۔ دومی نیمگ ءَ بازیں دمگاں لین بیگواہ، محکمہ موسمیات ءِ دیمیں ہفتگ ءَ ترندیں برف باری ءِ پیشکشی۔ کراچی، گلشن اقبال بلاک 7 ءَ اومیکرون ءِ ویرینٹ کیس دیما آہگ ءَ رند سمارٹ لاک ڈاؤن جنگ بوتگ۔ ضلعی انتظامیہ ءِ رد ءَ گلشن اقبال بلاک 7 ءَ گوستگیں روچ ءَ 12 مردمانی تہا اومیکرون وائرس ءِ تصدیق بوتگ۔ گلشن اقبال ءِ اثرمندیں دمگ ءَ دراہیں کاروبار بند کنگ ءِ فرمان دیگ بوتگ۔